أنا هذا اللي كمي كأنهم كورات الحواتي تهاتلتين يا وجحت يوتيوب channel مقعنا بس channelي بدحن متاهم حدش تنسخونكم شمي وجحت بهال سبسكرايب لكم بيتسبسلسخونكم دمو بالدعمي كم سكني دلي لما أنتي بخلي فيديو يا تدالي مالتي نتأنيهم نايلو ما أنتي فيديو نازهون قد نحزيك قال كم زعت لكم زناي ساور كراوت ويد ما زناي كاولو فيديو كسرح لكم تلخو قال جزي كميتشي خمجيرة خمسة دالو أنا بجزاي كرئيكم يلن يرنا يوم لما عندي كميتشي نسرحينا أبجزانا مالتي أمبار كميتشي نمسرح زرلينا نجارات بدعم قليل نجارات يوم مالت أب زخانة دون كان كيدنا كنروحو نخل نجارات يوم تقدم هاي كاولو إيو كاولو إذا النورمال نعدنا زل كاولو يخون ديو يخون إيو جن زي بهلاوي ناي كوريا مجبي سلازخانة ناي بعلم ناي كوريا كابيج ويدما كاولو علوهم كمتو أفس اللي زريكم زلهم مالتيو النسو تتقيمنا إنا لما عند خنصرح من الوقت أبدأ زلهم أبزخونا دون كان كترخوا تخليهم أبعد نتخينا دمو بتزلنا ناي بعلنا ناي حابشا كاولا خنتكم نغقلينا مالتيو عسرار حقو حد عينتيو جن بتو بهلي ناي كوريوان نتخيلنا كن إزو خمس عينت نوح كاولو إيوم زتقامو مالتيو أنا كيميتشي بزح جيزي عندهم أب تيك توكسي بتعم بزح حبشة مسرح جميل ولا تقمتاتو بزح يو إذا نايك كاولو زر أخهم نوعلو زا ساور كراوت بك أن دك سبات أدلي كاب زبحالو زي بروبايوتيك زبحالو ويدما صبوات زبحالو بكتيريات نفسنا زرلينا كاب زيوم يركو يوم دايجيشن مقبي نمحقاق نبال ويدما ميتابوليزمنا إمبروف نمقوار زخون عينت تقمي سلازلوه كل سب ترديقو ياو بدعمي فيمس ندخونه زمت مقبتات يوزي مالتي ناب جزانا بقليل من قد دخنا دالون خلينا كاو زي كاروت كلينا أيو كاو سبرينج أنينز زي دمو أبزخونه ناي إيجيان ستور كيركم ترخبوه زي بيبرز ويدما زي ناي فرنجي قوي بربرة مالتي أنا زي إننا زرليانا بمجمرتا كلتا عينتيو زي بخمزي بعشوق زمتسألو ويدما بفيستال زمتسألو يداز مارا حاديو تقورو تخليخو مالتيو أنا زي ننزل لي أنا بمجمرتا كالي خد حاوسو وتدلي نقار ندحر هاليكم تحاوسو ولو ما أنت قلنا يتقومينا نسرح سو مبزحتي جزي كيميتشي كسرحو تلو زم كورياوين فيش صوصي حاوسو اليوم نحنا دمو أبتقوم جزي فيش سلازي نحاوس بزي نسو نا يتقومينا نسرح مالتيو حيث خالي إذا لينا دمو جاويو كالي أبل صوص تتحانى أبل صوص أنا زدك أمزر لهم ويدما أتو نورمال أبل بعلو وسيركم تحينكم أبغازهم كتقاموا وتخليهم أنا كن إزي أبل صوص sorry تحون مالتيو زي جزاء زدك أمزر لهم سو زي إنيين كالي إذا لينا نقر دمو جنجبلن زعدا شنقورتن تتحانى بحاده حزي زي تحن تهليكم قليل مالتيو انت زي كوينو كن زي ابل ويدما بيرس كاو جنجبلن صعدان شنغورتن كله فريش مالتيو بعلنا حاوسنا طحينا خنقورو نخلينا مالتيو بقطتا نابتو اسرارحه خاطلخو مالتيو حزي نتكاولو ابلته كمقليه كاو تغرو تنكر زباله سلازخونه نعو اوصي كدربي مجمرتا خوا انا خمس غيري خطفو زلخو حدا نمقربوني متشولنا نمبلاعوني متشولنا مالتي نسخم كم دلخمو چغر يولن دحار ጫው اي ثينك سلسته مانكا يغير زلخو اصبق قبلنا ጫውን نسنسلو كاو ماي نحاوسلو مالتي حزي بدنب كيرنا نطرينا زلنا نتكاولو مالتي حزي سو زين حوسو سبيله بدنبي مس امطكو مالتي نحاده 3 ساعات سخون نغدفوينا منتان تطبيلو رسحاتو ديو بكتيريا ديو ገለ ዘለዎ منتان كوصوم انتان مالتي كاون سوسكا ريدي زخونلنا بغونه ደሞ ዘልዩና ነገራት ንኸታትፍ حزي زي سبرينج انينيو أب عدي اللدو أيلن إرقصني أخونكن أبز عدقن أبز خونه بوتا يركبيو سو زي خلينا أيو حدا السار أخوليو عقن كم بعلهم بزح تدالوات خين كن توسخالو مشتن تدالوات خين كن تغنسالو هذا زين أنو حبيله
ቆሪፅ ከዳልውን የመጀመርታ ቀጥለ ካሮት ድማ ልሒፀ ማለት እዩ አድቂ ቀቢለ ክቆርፀን የኸዳልወን ካብኡ ደሞ ካሊእ ኣብዚ ክንዲ ካሮት ደሞ እዚ ጻዕዳ ካሮት ዝመስል ኣሎ ንሱ እውን ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ንሱ እዮም መብዛሕትኡ ግዜ ዝጥቀሙ ግን በዚ ቀለለ መንገዲ በዘን ክልተ ነገር እዚአን ክነዳሉ ንኽእል ኢና ድሕሪ ሰዓት 2 ሰዓት ዝኸውን ፀኒሕና እቲ ካውሎ ዘፍዚፍናዮ ዝነበርና ካውሎ ኣፅብቕ ኣቢልና ንሓውፅቦ ማለት እዩ እቲ ጨው ምእንታን ክለቅቕ ጨው እንድሕር በዚሕዎ ጨው እያ ትኸውን ሰው መካከለኛ ጌርና ኢና ነብሎ እንድሓር ዘሎ ማይ ኣብቲ ውሽጢ ካውሎ ማይ ስለ ዝሕዝ ፅሙቕ ኣቢልና ኣፅብቕ ኣቢልና እቲ ማይ ነውፆ ካብኡ ናብቲ ምድላው ክንኣቱ ተለና ድማ ማለት እዩ ኣብዚኣ ኣነ ፍርቂ ኩባያ በርበረ እዚ ናይ ኮርያውያን በርበረ እየ ተጠቒመ ዘለኹ እንትቕንስሉ ትኽእሉ ኢኹም ብጣዕሚ ዝመረኩም እንድሕር ኮይኑ ትቕንስሉ ትኽእሉ ኢኹም ፕሊስ ኣነ ብበዝሒ ስለ ዘዳሉ ዘለኹ እየ ክንዱ ተጠቒመ ካብኡ ኣፕል ሶስ ገይረ የለኹ ኣፕል ሶስ ብምልእታይ ዳርጋ ብምልእታይ ተጠቒመ ዘለኹ ካብኡ ጅንጅብልን ጻዕዳ ሽንኩርትን ደሞ ተጣሓነ ዝህም ዝበለ ማይ ድማ 2 ኩባያ 1 ኩባያ ንፈረቓን ገይረ ብሓደ ገይረ ሕውስውስ ከብለን እየ ዝአን ማለት እዩ ካብኡ ሕዚ ትጥዕምዎ ትኽእሉ ኢኹም እቲ ካውሎና እቲ ስፕሪንግ ኣኔን ካረትናን ኩሉ ብሓደ ኣፅብቕ ኣቢልና ኣዳውስ ነብሎ ማለት እዩ ኣዳውስ ዲ ዝበሃል ወይ ድማ ሕውስውስ ነብሎ ብጣዕሚ ግዜ ወሲድና ካብኡ ነቕምጠሉ ኣቕሓ ደሞ ኣብ ከምዚ ዓይነት ጥርሙዝ እንድሕር ኮይኑ ዝበለጠ ብውዒ ማይ ሓፂብና ውሽጡ ፅሩይ ክኸውን ኣለዎ ማለት እዩ ብእንታነ ነዊሕ ግዜ ክፀንሐልና ድሓር እተን ዘዳልኸውን ኪምቺ ቀስ እንዳበልኩ ናብቲ ጥርሙዝ ይገብረለኹ ማለት እዩ ኣፅብቕ ኣቢለ ድማ እንዳቐፃቐጥኩ እየ ክገብረሉ ማለት እዩ እንዳፀቐጥኩ ንንእሽተን ኪምቺ ከእትወሉ እየ ካብኡ ንምንታይ እዩ እዚ ኣየር ክህልዎ የብሉን ኣየር ብፍጹም ከኣትዎ የብሉን ኣየር እንድሕር ኣትይዎ እንትን ይኸውን እዩ እቲ ባክቴርያ ንውሽጢ ጠቓሚ እዩ ኢልና ነዳልዎ ዘለና ናብ ምብልሻው እዩ ዝኸይድ ቀልጢፉ ይበላሸወና ማለት እዩ ሕዚ ከምዚኣ ጌርና ጥርግርግ ኣቢለ ኣዳልየ ወዲእ ኣለኹ ማለት እዩ ብጣዕሚ ሲምፕል እያ በቃ ምንም ፕሮሰስ ኣየድልየን እዩ ካብኡ ደዚአን ክድን ኣቢለ ኣብ ፓንትሪኽን እስካዕ 1 ወርሒ ክፀንሕ ይኽእል እዩ እንድሕር ቀልጢፍኩም ትጥቀምኦ ተደሊኽን ደሞ 2 ሰሙን ማክሲማም ካብኡ ግጥም ኣቢልና ነቐምጠን በቃ ወዲእና ማለት እዩ ድሕሪ 2 ሰሙን 3 ሰሙን ኣውፂና ንጥቀሙ ማለት እዩ ካብኡ ሓደ ግዜ እንድሕር ከፊትናዮ ግን ኣብ ፍርጅ ክንቕምጦ ኣለና ምስ ሩዝ ጌርና ምስ ዝኾነ ምስ ንዱል ጌርና በቃ ሽሮ ንባዕሉ ሕዚ ብጎኒ ክንገብር ተለና እዚ ኪምቺ ከም ሰላጣ ብጎኒ ጌርና ክንቀርቦ ተለና ፍሉይ ዝኾነ ጣዕሚ እዩ ዘለዎ እና ነዚ ይመስል ናይ ሎማዓንቲ ምድላወይ ከም ዝፈትኹምዎ ተስፋ ይገብር እየ እንድሕር ፈቲኹምዎ ላይክ ሰብስክራይብ ሼር ከም ትወትሮ ቴንኪዩ ምሳይ ፀኒሖም እዚ ቪድዮ ተኸታቲልኩሞ እስካዕ መወዳእታ ይቕኒለይ ብኻሊእ ግዜ ብኻሊእ ቪድዮ ድማ ተመልስና ክንራኸብ ኢና ባይ ባይ